نجاوب على باش نجاوب على السؤال تاعك، والله غاضني الحال. راك تقول شكون قال بالك ما عندوش مكانه؟ كثير من رواد مواقع التواصل الاجتماعي. بقسما عظما غير نرد لهم بقسوه رياضيه. انا شفت واحد يبيع ويشري في les joueurs. انا parce que manager في l'Algérie ça n'existe pas، كاين بائعين لاعبين هكذا. Il a osé باش يدير ال buzz. قال لك بالماضي، ولا كتبتها، اختياراته غامضه. شوف وين وصلنا. راك تقول باللي ما عندوش مكانه زروقي، سبحان الله، وين هو يلعب زروقي هذا؟ او يلعب في l'interquartier، يلعب في l'interquartier او يلعب في بطوله اوروبية قويه، في البطولة الهولنديه. شوف sur le plan physique، sur le plan physique، c'est l'un des championnats les plus costauds. في اندهوفن. ومن بعد شوف سبحان الله، كاين لاعبين فوق ارضية الميدان كما قال كريطه ما يبانوش. والله غير نطلع لك في الطه، اسمح لي يا رضا، تعرفوا نتايا، كان عندنا لاعب في شبيبة القبائل، انسان مربي، لاعب ممتاز، بصح عنده حاجة اللي ما عندهمش اللاعبين تاع وقته. وشنو هي؟ la culture tactique، الثقافة التكتيكيه. اسمه حكيم بوبريط ونحييه، راهو عايش في امريكا. هذاك الجمهور تاع شبيبة القبائل ما يحبوش، ينتقدوا بكثره، لكن جميع المدربين اللي يجيو يعتمدوا عليه. لماذا؟ لانه تكتيكيا لديه النظرة، لديه تكتيكيا مفيد للفريق، يعمل عمل جبار في ارضية الميدان، لكن الجمهور ما يشوفش هذاك العمل، فهمتني؟ حنا ال public تاعنا يحب les petits ponts، يحب les crochets، يحب les tirs. donc كي واحد كي récupérer بزاف les balles، ياك ما يبانش. donc je suis d'accord avec رضا، donc il faut toujours se baser sur les statistiques باش تنتقد. انت راك تشوف التلفزيون، ياك ما عجبكش زروقي، alors اللي كان في الملعب شاف كيفاش يعطيو البالون، كيفاش يطاكلي، كيفاش ي récupérer. donc اسمع، انا حبيت نقول، اسمع، اسمح لي هذه ونعطيك الكلمه، اسمح لي الاخ رضا، j'ai monopolisé. انا حبيت نقول لك كي تشوف الدخلاء على كره القدم يبروفيتيو بالمقابلات هذو الودية وين تكون نتيجة سيئه للفريق الوطني، يخرجوا السم تاعهم باش ينتقدوا بالماضي، فهمتني؟ mais باش انت يرحم بابك تبيع في les joueurs، ياك تبيع في les joueurs، تجي البلاطو ت critiquer les choix techniques، c'est quoi l'objectif تاعك؟ واشنو l'objectif؟ c'est de casser، هذا ما كان. الوطني. على ذكر بالماضي.